کہ من چیزی کرباس منی گورایا، من شانا بریساں بندی کٹ کناں۔ آئی ءَ گوشت، بزیر 5 روچ ءِ واسطہ من ترا دیانی، رند منی گا منا واپس بکن۔ نی اے 5 روچ ءِ توکا ایشیا چیزی اگر وتی واسطہ بندیک ریسے تو تیار کو تو ایشی اور پدا اے چہر کہ ہستی، پدا چہر والے را رسی۔ ہمیں پیما اے جسم کہ ہستی مئے یک چہرے۔ اے 4-5 روچ دنیا ءِ زندگانی ءِ واسطہ مارا رستا اللہ ءِ طرفا چہ۔ نی چیزے کہ اعمال کہ ہستا، آئی ءِ کرپاسا را اگر ما بریسیں چیزیں عمل وتی واسطہ تیار کنیں، اے چاریں پنچیں روچانی زندگانی ءِ توکا تو ہما مئے وتی کارا کئیت، پرچا کہ اے چاریں پنچیں روچا رند اللہ تبارک و تعالی وتی امانتا را پچ گیریت، زندگی ءَ را ختم کنت۔ نی اگر تو چیزی چرشیا چہ اڈ کو تو ہما تئی کارا کئے، اور اگر تو اڈ نہ کو تو بہرحال ناکام بیتے، نامراد بیتے۔ تو ہمیں بنا فرمائنی، ان الانسان لفی خسر۔ انسان خسارے توکا ایں، انسان نقصان توکا ایں، لیکن کئے بچی نقصان؟ الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ چار صفت اگر کسی توکا موجود بی تو آ چری نقصان آ چی بچی۔ یکی ایمان، دومی عمل صالح، سومی تواصی بالحق اور چارمی تواصی بالصبر۔ سبحان اللہ، چونیں جامعیں تعلیمے، انچو کہ من پیسرا عرض کو کہ امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ فرمان کنتے کہ اگر تمامی سوجگیں قرآن ءَ بغیر اللہ صرف ہم یکی سورت نازل بکتیں کہ انسان ہدایت واسطہ بستا، تو اے چاریں لفظانی توکا سجہیں اسلام ات۔ سجہیں اسلام ہمیں چاریں لفظانی توکا ات۔ اسلام توکا، پرچا کہ دین کہ اصل دین، دین یہ توکا دو چیزاں، یکی اصول، دومی فروع۔ یکی دین اصول انت، بنیاد و جڑ، دومی دین فروع انت۔ اور پدا اصول آ چی مراد عقائد اور فروع آ چی مراد اعمال۔ عقائد اشان اصول اے واسطہ گوشاں کہ دین دار و مدار ہمیشانی سر ہے۔ مثلاً یک شخص کہ آ حکومت اقتدار را منتے کہ منا اے حکومت قبول ہے، لیکن ہمیشہ آئی قانون خلاف رو، وتی دزی بھی کن، جوا بھی کن، بدتہذیبی بھی کن، تو اے شخص دل توکا چونکہ حکومت اقتدار ہست، لہذا اشیارا بغاوت سزا نہ رسی، بلکہ دزی سزا رسی۔ اشیارا دزی سزا رسی، زنا سزا رسی، جوا سزا رسی، لیکن اشیارا باغی تصور نہ کن حکومت، بغاوت سزا ایشا نہ دا، پرچا کہ آ حکومت آیا تسلیم کتا، حکومت آرا من لگے۔ سزا کاٹگ ءَ رند پدا وقتی کئے کہ پدا حکومت محدود رعایا توکا داخل۔ تو ہمیں پیما اسلامی قانون، اسلامی قانون کہ ہر شخصی عقیدہ شر بہ بی خدا ءِ گوما، گوں مذہب ءِ گوما، نی اگر عمل آئی خراب بے تو عملانی سزا آئی را قیامت روچا رسی اور سزا کاٹگ ءَ رند پدا آئی را اللہ تعالی داخل جنت کنتی۔ لیکن اگر ہمشی کہ دنیا ءِ توکا کسے کہ حکومت ءِ خلاف بغاوت بکنتی تو آئی را یا پھانسی پر لٹکائیننتی یا عمر قید سزائیں آئی ءَ، آئی را برداشت نہ کن حکومت۔ تو ہمیں پیما پروردگار ذوالجلال ءِ گوما کسی بغاوت بکا، یعنی آئی خدا ءِ یا خدائی را ممنی یا خدا ءِ خدائی توکا دگرانا شریک بکنتی، عقائد آئی خراب ببنتی، تو اللہ تعالی آئی را جہنم ہمیشہ پشتگیری، جہنم چہ نہ کشی، عمر قید سزائیں۔ تو بہرحال عزیزان محترم، تو دین توکا دو چیزاں، یکی اصول اور یکی فروع۔ یہ فرق شمارا معلوم بی کہ اصول بنیادی چیزیں، فروع ہم شاخ، نماز وانگ، روچگ دارگ، زکات ادا کنگ، حج ادا کنگ۔ پدا اے دوئیں عقائد و اعمال ارا پدا یک تقسیمی اے ڈولا تو بکاں کہ یکی تو ہمائیں کہ تو وت آئی را اختیار بکنے، دومی ایشی کہ تو دگری را تعلیم بدیے۔ ایشی پر دو صورت۔ ہمے عقیدہ اور ہمے عمل، یکی ایشی کہ تو وتی عقیدہ درست بکا، وتی عملان درست بکا۔ دومی ایشی کہ دگرے عقیدہ بھی درست بکا، دگرے عملان بھی درست بکا۔ یہ چار چیز بیتا، چار چیز بیتا، یہ لہذا چار چیز بیتا، عقیدہ اور عمل۔ پدا عقیدہ وتی درست بکا، دگرے کا بھی درست بکا، عمل وتی بھی درست بکا، دگرے کا بھی درست بکا، تو چار چیز بیتا۔ تو بہرحال پمیشکا پروردگار ذوالجلالہ ادا چار چیز بیان فرمائیں۔ یکی ایشی کہ الا الذین آمنوا، تو وتی ایمان را مکمل بکا، وتی عقیدہ را درست بکا۔ دومی ایشی وعملوا الصالحات، اور وتی عملانا درست بکا۔ عقیدہ بھی درست بی، اصول بھی درست ببا دین ءِ، اور فروع بھی درست ببا، عمل بھی درست ببا۔ اور پدا وتواصوا بالحق وتواصوا بالصبر، دگرانا ہم حق ءِ وصیت بکا، تئی عمل صحیح ہیں، دگرے عمل بھی صحیح بکا، تئی عقیدہ صحیح ہیں، دگرے عقیدہ بھی صحیح بکا۔ اور اگر کجام یک تکلیف ترا را پیش بیتی تو آ تکلیف سرا صبر بکا، ترا را ای تبلیغ توکا، دین رسینگ توکا، اصولانی رسینگ توکا، فروعاتانی رسینگ توکا اگر ترا تکلیف برسی تو آئی سرا صبر بکا۔ چنانچہ عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذاتا چی دگہ کئی ذاتی کہ خدا گورا آئی درجہ بلند بی؟ خداوند ذوالجلال گورا حضور ذاتا چی مستر کسی نہیں۔ اور باوجود اینچو کمالات ءِ، باوجود اینچو درجہ ءِ دا، حضور ءِ حالت اشی کہ کسانی نہ کسانی صحابی ءَ را بھی مشورے کتا، صلاحے کتا، صلاحے جست کتا، اور اگر آئی صلاحے داتا تو حضور ءَ صلاح قبول کتا۔ تو نہ گوشتی کہ من مزناں، ای کسانی نے، ای من چی صلاح دا، مشورے قبول کتا۔ تو مارا بھی ہمیں حکم ہے کہ وتواصوا بالحق وتواصوا بالصبر، یک دگری ءَ را صلاح بدیں حق ءِ، یک دگری ءَ را صلاح بدیں صبر ءِ، ہنچو کہ حضور علیہ الصلوۃ والسلام بھی صلاح قبول کتا۔ حدیبیہ واقعہ کہ باوجود ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد ءِ دا مردماں پدا بھی احرام پچ نہ کتا، نہ بوت کن، پورا احرام درستا بستا۔ حضور فرمان کو کہ احرام پچ بکنے۔ تو حضور علیہ الصلوۃ والسلام بی بی ام سلمہ گورا آت اور فرمائیں کہ من چی بکناں، مردمانا من گوشاں احرام ببوجے، یکی احرام نبوجے۔ کہ احرام بوجے، ادانی ترا را سائیں اور پسانا کشی، پرچہ کہ مارا مکہ داخل بیگا کافر نیلنتی عمرہ کنگا، ما چمدا کہ واپس نہیں۔ تو بی بی ام سلمہ عرض کو، یا رسول اللہ، درستاں چہ پیسر تو وتی احرام ببوج، تو وتی قربانی بکش، نی تو بچار درو وتی احرام بوجاں یا نہ بوجاں، درست وتی پسانا کشاں یا نہ کشاں۔ چنانچہ نبی محترم صلی اللہ علیہ وسلم وتی احرام پچ کو، وتی قربانی پسے کش، وتی سر پاتی، وتی اشاندی کہ رسول اللہ ای ڈولا کتا، درستی صحابیاں احرام پچ کو، وتی سرش وتی ساتاں اور پسش کشتاں، قربانیش کشتاں۔ تو وقتی وت وتی توکا مردم ایگا کہ عمل موجود بی، دیمی مردم عمل کنتے، وت کہ وقتی عمل نہ کا مردم، دیمی مردم پر اثر نہ کرتے۔ دومی واقعہ، یک برے حضور اکرم صلی اللہ علیہ وسلم انصار یک باغی توکا شو۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھی حضور شوہاز ہمودا آتک۔ تو حضور پیداگ ات۔ ابو ہریرہ را گوشتے کہ اے ابو ہریرہ، برو، منی صحابیانی توکا ہرچی کہ ترا دپ کپی، درستانا بگوش کہ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، کسی کہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ سر عقیدہ بداری تھی، آئی را اللہ تعالی داخل جنت کنتی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تو یک مزنی ہبرے، منی ہبرے سرا کئے بھروسہ کن؟ ما اے ڈولا برواں پوچھاں تو منی ہبرا مردم باور نہ کنا۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو، اے ابو ہریرہ، منی دوئیں کوشاں بطور علامت بزیر، بطور نشانی بزیر کہ رسول اللہ کوش مبارک من داتگنتے، اور اے نشانی اے ہبرے کہ من رسول دپ کپتگوں، رسول گوشگ اشیں کہ کسے کہ اے کلمہ سر یقین بداری کہ قیامت روچ داخل جنت بیتی۔ ابو ہریرہ خوش بیت اور کوش زرتاں ات۔ درستاں چہ پیسرا حضرت عمر گوما دچار کپت۔ تو جست کو حضرت عمر کہ اے ابو ہریرہ، اے نعلین کئی نا، اے کوش کئی نا؟ عرض کتے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا، جائش نیارے بچا واجہ نعلین مبارکہ۔ تو واجہ دیستا؟ گوشی ہو واجہ من دیستا، واجہ پیداگ باغا بیتا۔ اور واجہ منارا گوشتا کہ ہر مردمے کہ ترا دچار بکپی تو آئی را بگوش کہ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، کسے کسے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بگوشیتے، اللہ تعالی آئی را قیامت روچا داخل جنت کنتے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گو کہ خبردار دگری آرا نہ گوشے، منا گوشتگے بلے دگری آرا یہ حالا مدے۔ گوشی من پرچی منگو، من پرچی حال نہ دیا؟ منا واجہ گوشتا من درستانا حال دیا۔ گوشی من ترا گوشاں کسا حال مدے، تو گوشی من حال دیا۔ گوشی من حال دیا۔ حضرت عمر جت یک تیلانکی حضرت ابو ہریرہ را سینہ سرا دکئی داتی، آ بیچارہ گناہ کا۔ گناہ کا۔ ہمیں چکا حضرت ابو ہریرہ پاد گریوانا واپس بی رسول اللہ نیمگا شو۔ حضور علیہ الصلوۃ والسلام جست کو کہ ہاں، اے ابو ہریرہ تو باریں گریوگا ہے؟ گوشی واجہ، منارا حضرت عمر و نہری اعلان کنگا، منارا جتا گلینتگی۔ ہمیں چکا حضرت عمر بھی کہت رسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کاں کہ اے عمر، تو ابو ہریرہ تو پرچی جتا؟ تو حضرت عمر عرض کرتے، فداک ابی و امی یا رسول اللہ۔ اے تاجدار مدینہ، عمر پت و مات تئی سرا قربان باتاں۔ آیا تو وتی دو مبارکی کوش، دو وتی کوش مبارک حضرت ابو ہریرہ را داتگاں و پیغام داتا کہ برو مردمانا خوشخبری جنت بدے کہ کسے کلمہ وانی آ جنتی۔ آیا تو اے ڈولا گشتا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرتے کہ بے شک اے عمر من گشتا۔ تو عرض کنتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر وتی غلام خبرا گوش دارے، اگر وتی نوکر خبرا گوش دارے، تو تئی نوکر وتی غلام دست بستا عرض کنتے، یا رسول اللہ، کہ ابو ہریرہ را منع بکن، بگو کسارا یہ حال مدے، پرچہ منا ترسیں کہ نوک نوکی مردم مسلمان بیتگاں، اگر تو اشانا بوشے کہ کسی پہ کلمہ وانگ جنت روتی، مردم دست سر چیرا ایر کناں، وسنتی نہ نماز واناں، نہ روچگ داراں، نہ زکات کناں، نہ حجا رواں۔ اے محبوب خدا، مردم چہ عملاں چہ پشتا پش کپنتے۔ ہر کس سمجھے کہ ما و کلمہ ونتا، ما و جنت حقدار بیتیں۔ تو وتی غلام اگر خبرا را گوش دارے، واجہ ابو ہریرہ را منع بکن۔ چیزے روچا بلے ایشانی ایمان مضبوط بی۔ نی رندا اگر تو یہ حدیث ایشانی دیما بیان کنے، گڑا امیدی کہ یہ عمل توکا غفلت نہ کنا۔ تو حضور انور صلی اللہ علیہ وسلم گو، شر اے ابو ہریرہ، مردمانا حال مدے اچے۔ بتا عمر کئی رسول ادنی غلام اور رسول اللہ کئی تمام نبیانی سردار، لیکن وتی ادنی غلام مشورہ بھی رسول قبول کو۔ تو نوشتی کہ عمر کئی کہ منا مشورہ دا، من و خدا رسولا، لیکن نا، وتی کستر پادانی بھی مشورہ قبول کو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ خیر، دوستانی گوما تو حضور و ہمیں سلوک بیتا، لیکن دشمنانی گوما بھی رسول اللہ ہمیں سلوک بیتا۔ سبحان اللہ۔ دوست و دوستاں، دشمن بھی چہ رسول اللہ ناراض نہ بیتگاں۔ حضور علیہ الصلوۃ والسلام شان بالکل بلند بیتا۔ شنیدم کہ مردان راہ خدا، شنیدم کہ مردان راہ خدا، دل دشمنا ہم نکردند تنگ۔ اے خدائے دوستانی حالتے بیتا کہ ایشاں وتی دشمنانی دل بھی ناراض نہ کتا۔ ارے من تو وتارا یک برے بچارے، من تو وتی حالا را بچارے، دستا وتی دل پر ایر بکنی بچارے کہ آیا وتی دشمن بھی ناراض نہ کتگا اور مئے گوشگے حال اشیں کہ ما وتی دوستانا بھی راضی کت نہ کنیں۔ ترا کئے میسر شود ای مقام، ترا کئے میسر شود ای مقام، کہ با دوستانت خلاف است جنگ۔ مارا اے درجہ کجا حاصل بیتگا کہ ما شپ روچ گوں دوستانی گوما وتی گپ پیم نہ بیں، گوں وتی عزیزانی گوما پیم نہ بیں، آیاں وتی دشمن بھی راضی کتگا۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ یک واقعے گوش بدارے، عبرت حاصل کرے تا عبرت۔ یک شخص امام ابو حنیفہ مزنیں دشمنی اور ہمیشہ ہر دیوان توکا امام صاحبارا بد رد گشتگ۔ یک برے اے گستاخا اے قدر بے شرم بی، اے قدر بے غیرت بی کہ اتک واجہ جند مسیت تہا، دیوان تہا، اور گشتے کہ اے ابو حنیفہ، امام صاحب سر چست کو، شاگردانی مجمع، طالبانی مجمع، جماعتی سجیں، واجہ سر چست کو کہ بلے خیر، پجا ہر درستیں دنیا آیا کہ یہ ہما خبیث ہیں کہ ہر دیوان توکا، ہر مجلس توکا امام ابو حنیفہ ءَ را زاہ دنتے، خدا خیر بکا، ای پلیت مرچی ادا اتکا باریں چی گوشی۔ گوشی، اے ابو حنیفہ، تئی پت مرتا نا؟ امام صاحبہ نرم نرم جواب دا کہ ہو، آئی و دیری وفات بیتا۔ گوشتی، تئی مات و زندگی نا؟ امام صاحبہ گو کہ ہو، الحمدللہ، منی اماں زندگی۔ گوشی، من اشکتا کہ تئی مات مزنیں شررنگیں جنینے، حسین خوبصورتے۔ ما اتکگوں زامات دئیگ ءِ واسطہ، من لوٹاں کہ تئی ماتارا نکاح بکناں۔ یعنی گویا صراحتاً امام ابو حنیفہ ءَ را مجلس توکا زاہ دئیگ ءِ واسطہ بہ اے رنگا حاضر بیتگ۔ دنیا زانتے امام ابو حنیفہ ءِ مات ءِ عمر 60، 70 سال، پیر مرد، پیر زال، قبر دپا رستا، آ کجا مردی ہیں، لیکن اسی مقصد اشی کہ بہ اے نمونے امام ابو حنیفہ ءَ را زاہ بدی۔ چنانچہ امام صاحب ءِ تمام شاگردانی دیم پر تک، لیکن امام ابو حنیفہ ءِ پیشانی سرا یک کرچکی بھی نہ ات۔ اور فرمائیتے کہ بچار، منی مات اگرچہ پیر زالے، لیکن دنیگا ہوشی ہا، عقلی ہا۔ لہذا جنی آدم دانکہ ہوش و عقل آئی سلامتاں وتی مستر وتی، چک آئی مستر بیت نہ کن۔ تو لہذا من تئی پیغام ءَ رواں وتی مات ءَ را دیاں کہ باریں ترا قبول کن یا نہ کن، اگر آ ہو کنتی نی من کایاں ترا نکاح دیاں۔ سبحان اللہ، چونیں اوپار، چونیں بردباری امام ابو حنیفہ ءِ زہرت بیتا۔ چنانچہ روگا لگی، لوگ ءِ نیمگا کہ رواں جست کناں وتی مات ءَ را، اور اے خبیث ءَ را و نکاح مکاح و نیت ارادہ نہ بیتا، اے پلیت و امام ابو حنیفہ ءَ را ذلیل کنگ ءِ واسطہ اتکگا۔ چنانچہ امام ابو حنیفہ وت بھی زانت کہ اشی نیت نکاح وغیرہ نہیں، لیکن مجبور روگا لگے، کمی کہ دیر دیر شو تو چکی جا چارتے کہ باریں اوشتاتا یا اے مرد شتا۔ امام صاحب چک جنگ ءِ گوما، سبحان اللہ، چک جنگ ءِ گوما گوشے زانا یک غیبی زہمیا اے مرد سر سست جدا کو۔ تمامی دنیا ءِ مردم، تمامی جماعت ءِ مردم، تمامی مسیت ءِ مردم حیران گندگانا کہ مردکا ءِ دیم گناہ کپتا، سر سستا، ہون رچگیں۔ تمام مردمان بس یکی کو گوشت کہ اے واجہ ابو حنیفہ، تئی صبرا اشیا را کشت، ختم کو۔ ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل ناید بدر۔ ہچ قوم را اللہ تعالی رسوا نہ کن، ذلیل نہ کن، دانکہ ہما قوم دستا چی یک اللہ والے انسان یہ دل ناراض نہ بی۔ ہر وھدی کہ یکی اللہ والے یہ دلارا کسی کہ ناراض کنتی تو اللہ عرش چنڈگ توکا کئے۔ چون خدا خواہد کہ پردہ کس گراد، چون خدا خواہد کہ پردہ کس گراد، میلش اندر خانہ پاکاں براد۔ اللہ کسیارا اگر ذلیل کنگ لوٹی، رسوا کنگ لوٹی، تو آئی خیالارا ہمیں نیمگا تاب داں کہ نیکی مردمانی عیبانی کشگا شروع کا۔ آئی زبان نیکی مردمانی عیب جوئی کا، شریں مردمانی عیب جوئی کا، شریں مردمانی بدنامی رنگیں۔ تو ہر مردمی بزاں کہ شریں و نیکی مردمانی عیب جوئی رنگیں کہ بزاں خدایا ارادہ ہمیں کتا کہ اشیا برباد کنتے۔ بس تجربہ کردیم دریں دیر مکافات، بس تجربہ کردیم دریں دیر مکافات، با درد کشاں ہر کہ در افتاد بر افتاد، با درد کشاں ہر کہ در افتاد بر افتاد۔ عزیزان محترم، تو من بھی عرض کنگا اتوں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم انصاف پسندی اش ات کہ آ کسی خبر بد نہ برتا بیتا سرور دو عالم صلی اللہ علیہ وسلم۔ دشمنانی ہم دوستانی۔ ہما سالا کہ جنگ بدر بی، تو یک جماعتی تاجرانی شام ءَ چہ مکہ معظمہ ءَ مال برگا ات۔ حضور علیہ الصلوۃ والسلام ءَ گوں صحابیانی گوما مشورہ کو کہ بیا روی اے جماعت، اے قافلہ مقابلہ کنے۔ صحابہ مقابلہ کنگے مشورہ دات۔ خبر شنگی مکہ ءَ چو خبر رسے کہ دا مسلمان اے قافلہ مقابلہ کنن کہ روکن تھی۔ تو اودا کہ آیاں یک مزنیں زبردستیں لشکرے تیار کو مسلمانانی مقابلہ واسطہ۔ اور قافلہ را حال داتے کہ تو وتی راہ را تاب دے برو۔ جنگ بدر واقع بی، تو جنگ بدر توکا اللہ تبارک و تعالی 313 مسلمان غالب کتا اور 1000 لشکر شکست دات، 70 سردار جلوی قریش کشگ بیتا اور 70 گیر بیتا۔ تو آ وہدی یہ تمام کیا سی دیری پیش بیتن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارا۔ تو ای گیریانی توکا چہ یکی حضرت عباس ءَ، آ بھی جیل ات، پیغمبر ناکو جیل ات۔ آ وہدی تک مسلمان نہ بیتگا حضرت عباس۔ تو حضرت عباس ءَ گو مشورہ دی ایشانی متعلقہ کہ ای گیری آیاں چی بکنی۔ تو آیانی متعلقہ حضرت عباس ءَ گو کہ بچار، خداوند ذوالجلال ءَ ہمے وعدہ کتا گوں شما کہ احدی الطائفتین، دو جست ٹولیاں چی یک ٹولی ما ترا را دئیں مدد کنیں یکی دوما۔ تو آ پورا بیتا۔ نی اگر تو حملہ کنے تو تو ناکام بے۔ نی پدا حملہ مکن، یک حملے تو کتا تو کامیاب بیتی، دومی حملہ مکن۔ حضور علیہ الصلوۃ والسلام وتی رائے تبدیل کو حضرت عباس رائے سرا۔ بچار حضرت عباس کہ ہستی، آ وہدی مسلمان ہم نہ بیتگا، قیدیانی توکا، لیکن صلاح داتی تو رسول اللہ عیب نہ کو، بلکہ آئی صلاح بھی قبول کو۔ بہرحال عزیزان محترم، نی اگر یکی اعتراض بکت، بچار رسول اللہ سر قرآن نازل بہ گئے، تو رسول اللہ زانا قرآن مطلب معاذ اللہ نہ سمجھے، عباس سمجھے کہ عباس آ وہدی موجود ہے تو آئی قرآن تفسیر بیان کو۔ تو عزیزان محترم، دراصل یہ اعتراض بیت نہ کن، پرچی کہ حضرت عباس بھی چونکہ آ ساعتا ہما مجلس توکا موجود ات کہ نزول وحی بیتگا، وحی نازل بیگایا، تو آ وحی اثر اور نور اور روشنائی عباس را بھی لگت۔ تو چیزیں کہ عباس اگر آیا معنی بیان کو قرآن پاک ہے، تو ای ببرکت وحی الہی اور ببرکت فیض صحبت جناب رسول اللہ۔ نیاوردم از خانه چیز نخست، نیاوردم از خانه چیز نخست، تو دادی ہما چیز من چیز توست۔ تو ما وتی لوگا چی ہچ نیارتا واجہ، چیزے کہ ما گوشگیں تو از تئی طرفا چی گوشگیں۔ پھول سے کیا کہہ رہا ہے، پھول سے کیا کہہ رہا ہے کہ وہ ہنس رہا ہے، بلبل سے کیا کہہ دیا ہے کہ وہ رو رہی ہے۔ بگوش گل چی سخن گفتئی کہ خندان است، بگوش گل چی سخن گفتئی کہ خندان است، بہ عندلیب چی فرمودئی کہ نالان است۔ بہ عندلیب چی فرمودئی کہ نالان است۔ تو عزیزان محترم، اے تمامی تصرفات کہ ہستے دراصل از جانب پروردگار ذوالجلال ہیں۔ ہمیں کہنا عزیز محترم، اللہ تبارک و تعالی قرآن پاک یک آیت نازل فرمائیں، کاتب وحی نشتگت، وحی نبشتہ کنوک، تو حضور فرمان کو کہ نبشتہ بکن۔ کائن دن حضور تو حال لکھیں چیز۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر۔ آئی لکھت کہ ختم کو، تو نی آ کاتب دفا چی چی برت، فتبارك الله أحسن الخالقين۔ یہ آئی وتی دپا چی برت، رندا نزول کہ وحی دی بھی ہمیں لفظ اتکا، تو حضور فرمان کو کہ اشیا بھی بلک ہمیں ٹائما خدایا نازل کتا۔ سبحان اللہ، فیض صحبت جناب رسول اللہ برکت آرا بچار کہ وحی الفاظ کاتب وحی آرا القا دے گا۔ نی شبہ دل توکا پشت نہ کپت کہ حضرت عباس ءَ چہ پیم ءَ گوشتگ ات۔ تو بہرحال عزیزان محترم، تو چار چیز بیتا۔ یکی ہستیں ایمان، دومی عمل صالح، اور سومی تواصی بالحق اور چارمی تواصی بالصبر۔ اللہ تبارک و تعالی دولت ایمان نصیب کتا، باید ایشی قدرہ بکنی اور دولت ایمان را گوں زیور عمل صالح گوما آراستہ بکنی۔ تو یہ دولت کہ پروردگارا مارا نصیب کتا، باید کہ ما خواہشمند ببیں کہ دگرارا بھی نصیب ببی، ایمان دولت دگرارا بھی برسی، عمل صالح دولت دگرارا بھی برسی، یہ درستانا یہ چیز کہ ہستی برسی۔ تو یہ چیز کہ ہستی تواصی بالحق۔ اور اگر کسی بدبات، کسی تکلیف داں، کسی کوئی ناراض بیتی، تو اسی طرح قوت برداشت، قوت صبر وتی توکا پیدا کنگ لوٹی۔ بچار امام ابو حنیفہ چونیں صبر کو، جناب رسول اللہ صبر را بچار چونیں صبر۔ تو یہ چیزاں کی باید ہے کہ ما و شما سبق حاصل بکنیں اور یہ چیزانی سر اگر مئے و شمئے عمل ببی، تو یقین بزانیں، یقین بزانیں ما و شما کہ بزاں مئے زندگی خسارہ زندگی نہیں، کامیابی زندگی، کامیابی زندگی۔ تو عزیز محترم، حضرت ابوالحسن اشعری یک جاگہے گردگا لگے تو گندی یک واعظے اوشتاتا وعظ کنگا اور مردمانا عذاب الہی آ چی ترسینگے، حساب و کتاب ذکر فرمائینگے اور مردم زار و قطار گریوگا۔ چنانچہ مولانا گوشت کہ ابوالحسن گو کہ اے خدائے بندہ، امت محمد را تو ایچو پرچی گریوائینے؟ اور پدا جلسہ را خطاب گوشت کت، گوشتی کہ شما اینچو دل توکا وتی کا پدرد نہ دیتا۔ مولوی صاحب باز کمکی چرچدار کتا، بیان کتا۔ من شمارا صرف دو لفظ توکا گوشاں کہ شما خوب بسوچے، خوب خیال بکنے کہ قیامت روچا صرف دو لفظانی سوال شمارا خدا جست کتا۔ سوال یکی، سوال یکی، لفظ دو۔ ہمیشانی جواب خالی تیار بکنے، وتی زندگی صحیح بکنے، دیگہ گور پتل ضرورت نہیں۔ من مختصر شمارا چی گوشاں۔ اچھا، عالم مجمع لمبا چوڑا تفسیری بیان شروع کتگا، یہ بیچارہ فریاد کنگا ایسا۔ تو اشیا ہما لفظ عالم مختصر کتاں، دو لفظ تو بیان کو۔ یہ قیامت روچا اللہ تعالی شمارا یہ جست کنتے، اے بندہ من، من ترا بودم تو کرا بودی۔ یکیں سوال ہے۔ ہمشی جواب شما غور بکنے کہ شما این سوال جواب قیامت روچ چی دیتا۔ خدا ترا ای جست کنتی، اے بندہ من، من ترا بودم تو کرا بودی۔ اے منی بندہ، من و تمام، من اللہ تعالی گوں من تمام نعمتانی گوں من، اے منی بندہ، من تئی بیتگوں، منی ہور بھی تئی بیتا، منی نعمت بھی تئی بیتگاں، منی رزق بھی تئی بیتگاں، منی تمام دنیا ءِ ساز و سامان تئی خدمت ءِ واسطہ بیتگاں، لیکن من و درست تئی بیتگوں۔ تو جواب بدے کہ تو ای دنیا ءِ زندگانی ءِ توکا تو کئی غلام بیتگے، تو کئی بیتگے؟ ترا ہمے جواب دیگی، اگر تو واقعی خدا ءِ غلام بیتگے۔